آڈھو۔ جیڑھا میرے کنے نخرے کرے، منہ گندا کرے، اوکوں آڈھو۔ انہیں چینل نال فل محبتاں کریسو، کیا سݨیا میں جیویں ساݙے نال کیتی تو۔ شیئر مرائے، محبتاں ونڈائے، آئیڈیاں لاتھیاں سونگڑیاں سیالا۔ ویور، امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ میں محمد ماجد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماجد ولاگ۔ اڄ سارے بھائی اظہر بھائی ساݙے نال ہن اور یوٹیوب چینل ہے پاکستانی مزدور، ٻہوں ہی اچھا ویڈیو بݨیندے ہن۔ اڄ ساݙے نال ہن، فنی ویڈیو بݨیندے پئے ہن۔ امید ہے تساں انجوائے کریسو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے، فٹ ہو؟ اساں تیرے اپݨے یار دوست جگر، تہاکوں پتہ تے ہے، سدھے سادے جٹ بندے ہیں۔ ہݨ اساں تہاکوں لوکاں دے گھر ہی نہ آکھسوں، میں تیرا اپݨا دا۔ تیرا اپݨا تے کہیں وی، مطلب تیرا یار تے وی، بھرا تے وی، نیاز مند ہوں، محبتاں تیریاں، اللہ تہاکوں خوش رکھے۔ اینجھے ویلے ادھ رات دا ساکوں ݙیہدو، اینجھے ویلے ساݙے بھرا ہی سم ڳئے۔ سردار، مولی لڳدی رہندی ہے پتریاں نال سوہݨی۔ اللہ تہاکوں خوش رکھے، اساں تہاݙے نال نخرے بالکل نہیں سے کر سڳدے، کیوں جو ساکوں ایں سٹیج تے تساں آندے۔ اگر میرے 5 لکھ لائک ہن، اوندے وچ توں اگر ہک لائک کیتی پئی، تیرا ہتھ تھی پیا۔ انہیں والی ڳالھ کنجے بلی تیرے نخرے کرن، منہ گندا کر کھڑن۔ میں تو 100 دفعہ کہ تیرا منہ گندا کرے، چاٹ رہا۔ سٹاری میں بلا کرائیے نے لکار تے پچھوں چا سٹو، بلی آ تیری سٹاری ہے پئی۔ آڈھو۔ جیڑھا میرے کنے نخرے کرے، منہ گندا کرے، اوکوں آڈھو۔ سردار تساں بݨی کھڑو، مرو والا انتظار ہی کریندو، اتنی او ہی کریندو۔ سردار، اے جوان ہے، ساݙا فقیر یار ہے، ٹھیک ہے، سٹوڈنٹ تے طالب علم ہے، اللہ ایکوں خوش پیا رکھے، وسے پیا۔ انہیں چینل نال فل محبتاں کریسو، کیا سݨیا میں جیویں ساݙے نال کیتی تو۔ شیئر مرائے، محبتاں ونڈائے، آئیڈیاں لاتھیاں سونگڑیاں سیالا۔ سوہݨی سرکار، انہیں سارے تو لائی ݙے بھائی۔ مولی دا ذکر کرنے پئے۔ مولی بلی پتریاں نال سوہݨی لڳدی ہے۔ میں تساں دے نال بلی چنڳا ہاں۔ ہاں، تساں میرے چنڳا کرو، معاملہ کوئی ٹائم نہ ݙیواں، اے غلط ہے۔ ٹھیک ہے، مہربانی ادا تہاݙی۔ سوہݨے، میں نیاز مند ہاں، تابعدار ہاں۔ چھوہر ݙو ٻاہروں نکتے کھڑے ہن، سٹوڈنٹ۔ جوان ایویں چاتے ٹریکٹر تے گانے لائی ودا ہا۔ چھوہر ہک آدھ او پچھݨ پئے ڳئے، ٻیلی دادا چھٹی کیوں کیتی ویندو؟ اوں آکھیا سئیں چھٹی ایں کیتی ویندوں، ساݙی فوتگی تھی ڳئی ہے۔ او گانے لائی ودا، اوں پچھے ٹیپ بند چا کیتے، ݙوجھا آہدا پئے، چاچا آکھیس چلائی ڄل ذرا، موئے ٻڈھڑا ہا۔ جوان کوں ایویں بندہ کھلے مار ڳیا، او ڳئے بھراویں کوں آکھیس، ٻیلی فلانا جوان ہے، ایہو میکوں کٹ ݙیو کہیں طرح میں۔ انہاں آکھیا فوٹو ݙکھال، جلے فوٹو ݙکھالے نے ایں ولان۔ اوں انہیں سوچ سوچ ہک بھرا دا پیدا کہ جݙاں روزہ رکھی ودا ہوسی، اوں نہیں کٹے۔ انہوں نے نہیں کھلے مارݨے دا، اوں دیوار ذرا کمزور ہوسی ٻیلی۔ سنگت، تہاݙی زندگی دی فل خیر ہووے، تہاݙے نال محبتاں ونڈی رہسوں، پیار کیتی رہسوں۔ سارے دوست ایویں شیئر ہک ہک مرائے، جیویں تساں چس چیندے پیو ویڈیو دی، ایویں کوئی ٻیا بھرا ہی ݙیکھ گھنے، محبتاں ونڈ گھنے۔ اساں ڳنڈھیریاں بعد رکھ۔ نانے دی سٹوری سݨیندا تاں۔ وچ مہمان ٻیٹھن ساݙے انگلش والے، اے کھاوݨ ٻیٹھے۔ اندر لب چا ݙے۔ نانا میرا لینا آئی تاں کھاوݨ دیاں بٹوں دوستو۔ میں اوں کنے ہک وار پچھیا کرے کوئی شرط ہاری ڳیو۔ ہاں، کہ زندگی اچ میں ہک شرط ہاریا۔ کیویں ٻیلی؟ او لڳا پیا کہ کلو شرینی کھاوݨی آئی۔ اڄاں کہ ٹائم بچا پیا، میں کہنا ایئیں ہی نہ۔ کھوٹا ٻیٹھے بندہ، او پچھوں مالک کیتے ہے۔ او ݙٹھے ٻیلی جوان گھاٹا ہی کو کشا دادی، او چور کھلے میرے نے۔ پچھے ڳئی میں اوں موڈھے تے ہتھ مارے، توا جیڑھا مارے کہ ݙودھیاں دا لڳ۔ بندہ کھڑا حویلی کنے جھاتیاں پیندا، جوان آکھے، وے توں میری ذال دو ݙیہدا کھڑیں؟ اوں آکھے، تیری ذال میری سکی ماں۔ ٻیلی میں آکھے، تیری ذال میری آکھے، ماں ہے۔ اوں آکھے، ماں ہے تے پئی ڄل کھاݨا کھا، اندروں پئی ڄل، او گدی ڳئے روٹی شوٹی کھا تے پئی چرکیں ذال کوں کھسکدا پئے، میں تیرے اتے حامی عاشق میری، تیری مرضی۔ اوں آکھیا، مرݨ کتا، میکوں پتہ ہا پیا، توں ڄل اتھاں فلانی جا تے ٻہہ، میں آندی پئی۔ او ڳئے سیالے مہینے دی رات ہئی، رات ساری ٻیٹھا رہ ڳئے۔ نہیں، اے سویرے اٹھیے، میں لکار ہی چھنڈکے لڳے، میری سکی ماں ہوندی ہی نہ کرے۔